Excuse me, excuse me sir, sir مان پاڻي پي اچان. تون ڇو پاڻي پين؟ مان مري ويو آهيان جو تون پاڻي پين. مان توکي پاڻ ٿو پاڻي پياريان. نه سر، توهان منهنجا سر آهيو ۽ مان توهان جي سيڪريٽري، ان جي ڪري مناسب نه لڳندو. مان پاڻ پي ٿي اچان. ٺيڪ آهي سر، مان اچان ٿي. ها، تڪڙي اچجانء، دير نه ڪجانء. السلام عليڪم موالي نمبر ون. ڀڄي پيو آ نلڪي جو ڳن پاڻي پاڙي وارن وٽان وٺندا پيون هاڻي تون حڪم ڪر. چڪر هي آ ڳالهه هي آ جهان هي آ دنيا گول آ ڪير ڪنهن جو ناهي ڀاء ڀاء سان وڙهيو پيو آ گڏهه گهوڙي سان ڳنڍيو پيو آ ڪتو ٻليء جا چيٻارا پيو ڪڍي اسان وڙهي سورن ۾ ڦاٿا پيا آهون پيء پيء جا شهپر ٿو پٽي توکي وري پنهنجي لڳي آ. هل ڀاء اڙي هيڏي ٿورو بريڪ تي پير رک ڙي ڄٽ اسپيڊ بريڪر اڳيان اچي وئي نه ته نرڙ وڃي لڳندئي روڊ تي ڀلا ٻڌ اها بيماري ڄائي ڄم جي ٿئي يا هاڻي ٿي ٿئي. ادا موالي منهنجو فيصلو ڪر. ڪهڙو مان توهان جو چڱو مڙس آهيان جو توهان جا فيصلا ڪندو وتان. پر ٻڌ، تو جو سويل چيو ته پيء پيء جا شهپر ٿو پٽي، اها ڳالهه مون کي سمجهه ۾ ڪانه آئي. پاڻ پرديسي ماڻهو آهيون، تون دوست ماڻهو آهين، پاڻ سمجهه ڳالهه کي. معنيٰ ته منهنجي محبوبا جو پيء ۽ منهنجو پيء پاڻ ۾ وڙهي پيا. هڪ ٻئي کي مڇن مان ورتئون، ڇڪ ڇڪان ٿيو نه پيء پيء جا شهپر پٽيائين. ڀليو ئي ڀليو ئي ابا، ائين نه هوندو، تنهنجي محبوبا جي پيء کي منهن تي ته مڇون ئي ڪونهن، پڪ پڻهين ان جا بغل پٽيا هوندا. هروڀرو نخرا نه ڪندو ڪر، سڃاڻين ٿو چڱي طرح. پر هيڏي تون آهين ڪير؟ موالي ڀاء چڪر هي آ، ڳالهه هي آ، جهان هي آ، دنيا گول آ، مان مولو منگي ٿو ڳالهايان، پاڻ سيلون کي تالو هڻي مٿي کي مسالو هڻي بنا صابڻ جي واٽر ۾ وهنجندا پيا وتن. اڙي هيڏي پر اها حالت توسان ڪنهن ڪئي آ؟ ادا موالي چڪر هي آ، ڳالهه هي آ، جهان هي آ، دنيا گول آ، ڪير ڪنهن جو ناهي، مون کي پنهنجو پٽ سمجهي منهنجي مدد ڪر، مون کي ڪا صلاح ڏي. اڙي هيڏي تنهنجي ڪهڙي مدد ڪيان، توکي مان ڪهڙي صلاح ڏيان؟ بابا چڪر هي آ، ڳالهه هي آ، جهان هي آ، دنيا گول آ، ڪير ڪنهن جو ناهي، ڪو تعويذن وارو سجهئي ته مون کي ان جي ايڊريس ڏي. اڙي هيڏي، ههڙي دور ۾ به توهان تعويذن وارن جي پويان ڦرندا ٿا وتو. اڙي هيڏي مان ته چوانء ٿو تعويذن ۾ هاڻي اثر نه رهيو اٿئي پٽ. جيڪڏهن تعويذن وارن جي آسري لڳين نه ته اها تو واري محبوبا ٻئي سان پرڻجي ويندي ۽ تون ٻه ٽن سالن کان پوء ان جا ٻار نه ڄائيندين ڇورا چوندين ماما شيء وٺي ڏي ماما شيء وٺي هاڻي رو نه رو نه روئي ٿو مون کي ڏيکارين هاڻي ٻڌ هي ڪلام ٻڌ ڪاوڙ جهٽي ٿي ويندئي.